نادي بنادم هذه فهم نسيت نكا اي غرن الله ذا شو ناك 96 ذي المية بوين يلان ونزرع لذا شو نقارس قرنص رومي ثلاماتيار نوار الانيرجي نوار سلو نادي ديفن كان كذا شو تدعو البرينو باليفان Et c'est pas de la science-fiction, c'est des théories valables dans le cadre de la physique des particules actuelles, dans le cadre de la physique qu'on a en ce moment. زوز الاول مرحبا سي سونا جود مورنينغ كابيليا سيغي اون رسوا مس بوتمر مجيد بروفيسور دي يونيفرسيتي دكتور اون فيزيك نوكليير اي فيزيك دي بارتيكول يخدم لي ريشيرش دون لو بلو غران اكسيلاتور دي بارتيكول كي سي تروف على لا فرونتيير فرانكو سويس لازم نجي سيغا دي هضر ان تي بو في لاس في الباركور ينس ذا كي دي فرنسا دي الجزائر سي كي دي سي دو سا سالمير سا كريم زول فلو نيركول كما تجد كيسين كما تجد دواء قرق دا يسولني ما جد دواء قرق القفالي سنن سي لي طوال دي لي طوال دي كرا دي زملتي الاولى مي دي لي طوال دي كرا قوا قرن دي لي طوال لي غريغ دي عمرو شمولو دار سوفيريت صغار تيزي وزو غار غرونوبل فرنسا غريغ دي غرونوبل خدم على التزين ودي غرونوبل روح خدم عامين دي لا سويس لي سونتر اوروبيان كي تقرا كاسي ان سونتر اوروبيان دو ريشيرش نوكليار سيجي صراحة ديريكت الامريكان روح الامريكان قيمة ثلاث سنين دي امريكان دي امريكان مخدمة دي امريكان خدمة تروح غد محسوب كل قور تروح غد السنتر الاوروبي يعني خدمة تخلصني امريكان مخدمة دي السيارة نتوجو لسقار نسنتري وغالا خدمة سبع سنين دي كندا دي مونريال وغالا غدا المي دي فرنسا ني وغالا غار الالمان نوميني بروفيسور ونطرطون سعادة غدا عمين ديروس ذا جي صغار ذي صغار ذي ثلاثة أنا أربعة لي زونيفرسيتي ثورة صغار ذي ليكول بوليتيكنيك يونيفرسيتير دو سافوا مون بلون خدم عليا ريشيرش نو توجور لي سونتر اوروبيان دو ريشيرش نوكليار سور لا فيزيك فوندامونتال دونك لا فيزيك دي بارتيكول ولا فيزيك نوكليار افيك ان اسبي ابليكاتيف سمحتي تهضر اسرومي جميرا تاكيش تقبيل اسبي ابليكاتيف كيز نتسنادي امشي اسناف اسناف ثابور اي لا فيزيك نوكليار كي زي خدمني سي البومبا تسميتي جوفان سي البومبا ثورا نخدمني ستريسيتي خدمني سلحوني لي سومارا ثورا وغال نخدمني ولا الدواء في الكونسيار خدم لي سونتر ديال الالمان خدم السونتر سي كسند لي كونسيار قرو لي كونسيار نون اوبيرابل دو سيرفو تاع قيني تي وعراني قرو ذي 90 دقيقه النص كي تربن دي سكوند Donc les domaines d'application et la recherche qui sont dans Thura, c'est plus dans le domaine médical, c'est orienté dans d'autres domaines. كنا نفهم سيد نكيا وين نظ دغنا اي غار اكو نكيا سوا نشتني اي غار لا بنادم يشنا داس كامتي الناس هنا الى قنزر مشي كي تدون الحوايج اللي فاهمين شنو نفهم الدوني ثني الشوالني نتفاس ثبور تنستخدم كواني لهنا تنستخدم ما كيك الدنيا نخدم سي موتور ني سومار نخدم لي سونترال نوكليار في كنترجيتي نزاوي الكونسيرا كان زاوي النظم كي قرنص سكليزيت لي سبين اوف اين دي زادين كان كي بلي وكذا غيتخلص في لا روشارش فوندامونتال كوني ذاك دي فرونسي كي لا روشارش فوندامونتال نخدمو تيتخلص ندو كذا يخدمان سي لي زامبو كذا يخدمان ماشي ساعدنا شنو نزنوزو الى قاس الناس نغرم خير نغ خير راه فرحني يسم تريسيتي كي ترخص دي فرنسا خاطر النوكليار كي تخدم مذويه كي فشحال شغل كي الور تشكرتي ملالي انا كنيس ناس قبايليت تشكر تنشنا نفهم قاس تا شبحان تي ملالي ما نطفى تشكر ثوت النغيوال دارو تي ملالي نشتي ملالي Là, on va discuter le rôle de la physique, hein, chez le domaine de la physique, les mathématiques surtout, des données de nature. Qu'est-ce qu'on peut, elle apporte quoi sur la science, la physique, en particulier
يثريلعب اكтуаلمون اسكو سير جداد سا بو ابوتير زعما كنقارنك انت راه فاش جداد زعما خاطر قرنات جداد اسمو اردونيث هذه اللي لعب هذه عايش كثار اسكو سا ريست انكور لا سانس فيكسيون ديال الدومين وانت افونسي ميم تي بو بور اريفي او بوين دو دير كو سير جداد اون بو افونسي ان بو ديال الدومين اي سيورا كنا هذه عايش لعب كثار كتنض لا سانس فيكسيون ماشي لا سانس فيكسيون ماشي ذا كاشف ثوري سهل وذنيك سهل نوك صح خطر ثوري ذا كي تسقسيض ذي سبيطارات ايرومينا ذي سبيطارات الجنس ذي تعشين ذي ذي الاوروب ظران باللي ايرومين كان قسمي سي العام 54 رساقي يزاد العام ونصن دي 20 سنة ظران اسمال النوض العام 2030 تعشين 100 سنة نورمال بون سونتي زمنا ذي روحي تحويس قذرار ذا ظهر وقيس ماشي ذا ناث ماشي ذا مني ذي لين اوفيسيال ذي ذا الصح ارزداث أديوض الوقت أنت عايشي 120 سنة أن مثميغي هو زمرنا دعوذني كل شيء ريبارين كل شيء وقيدا نسهل مي أدنو غالا المالا رشاش نفونا مونطاني نزيك إميك دنا عن سمو قول ما تنزيك إميك دنا سيلين من سمو قول أمشي ذا شورا نخدم يس زيك من وعاوقي غلي السرحة ذا قيدي بلا ذي غلا ذي وضار الطفل يقي هذا حرلي طول السرحة ذي غلي إني فرحة يغلي توجهورة كيقوتل هذا سون إني نخدم ديس لا فيزيك نخدم قانون لا جرافيتاسيون فينو خام انت قنطيار لا فيو نروح لميدا قول نغال ذاك ونزرع لك ذا شويه واقي لا قرنص لماس قرنص اي غير يوزن العام 2012 تشد نفادي السيرن الا كرنا كرز داخل اسمه نقر يوزن اني قلنا انا كن داخل واقي قرنص ذولاش لو فيد ستروميت لو فيد ني زيغيلا ذا الصح ولاش ولا سما ديني سما زيخت ولاش سمو ساعداش ولا نديكس مي لا فيزيك ولا شني وغالا ما كان ذكرى ناخرى الا سي ضوين ذولاش ايه اسي يحس وضع ضواقي يا كنا دي غالي يحسس الا ولاشني ذهن القعايا كي تحس الا ولاش مسفهم دا شوت ولاشني مي جبادن تاقي مقارن بوزون دهيك سي الفن العام 2012 في العام 2012 الفهمين فهمكن يصوض الحال تورا نزرى باللي اني نفهمك قولني غادي دورن اثرا نيكنوان القاع وجزا لمان دخان اك وربي ضرا 4 ذي 100 بوشتي اقلان 96 ذي 100 بوشتي اقلان و 3 ورا نزرى ذيك نسقسي ولا شني وعار نوغال ولا شنا المذلوق ذا شوت الوقت غير كان يتزل جزاه يتغال الذفير يا عرسي نصيقي كريم كريمة تذاقي عماروش كريمة ساقيت تذاقي المتر غارذين سنة المتر ثارذين أربع المتر ذا سوين إلا قد نص ساعة فشحل الساعة ني وغالا ما كنت الميزان إنث الميزان لأس المتر ما كنا وسيق صبحي قفل ساكي دفع ذا يقول لشيك الوقت ني وغال النيرس يعرف انت رار ذفير ذا ولذ الوقت ني تشدر جدا تشدر ذفير تعتقد وغال ماشي كان ذا ذاوي ماشي كان ذا سغزف الله عمر نغال ناس نعاوي ذاكو فهمتي؟ ناش 96 ذي المية بوين لان ونزرار هذا شويث نقارس قرن الصروم مثل ماتير نوار اللي نرجي نوار ثلاثة ونادي ديفن كان كذا شويث هذا هو البري نوبالي فان نتعاش إذا خليس لا ماتير نوار قال لي نرجي نوار لكونا سنفهم بذ زمارة غد تفهم ذا شويث الوقت زمارة غد تفهم أمي اسميث في ذا الدونيس نزرات ولا اسميث في ذا الدونيس قرن الصروم بيك بونك تطف تطف ذي تقفل تشتاقي اشتاقت يقرضوك الدوني ثر داخل إثران القاعة كلش العيبة دي ساكو هذيك شو منار داخلك ان سنتيمتر كب يمرن لي سباس منقار لي سباس يقول لا ولا شيث يا كلش داخليهن فهمي ثورا بالك يرجد ثمان فهم ذا شويث نستوى تسعان بالمئة يجي خصنا كي ذي مئة يجي خصن نقرص الانرجي نور لا ماتير نور بالك نزمر نسعوج لي سباس نزمر نسعوج نسعوج الوقت الوقت لا ديريكسيون قال الوقت افريد افريد ان الوقت اثنين ساعه وجيت نرذفير نظرات ولكن ما تفقض ام ثفاث لكن نصروح السي سياسي طج نجعلوها طج وقت القذره ما تبو الدار دينا تدو 8 دقائق ما تفقض تروح ضر القاع يقلا نوع طس كي طج نقلا ما يطج كي نقص عن القواعم القاع نغ يزمر الحال الا كرنا شرا دينا زمر نعاش دينا ثيني دي قرفناك ما تسدو ذاك نسدو ثفاث تسدو 200 سنه كنا تصوضها صافو نزمير لك ننطقنا نقيم ثورا العفسيه كيك دنا هكا لو كان نفق نزبر نقل في الوقت نخدم لي سباس كيك تاع شيك ولا شنيك دنا خصني ندور كنا غير هواث نرمثني فيف اث نجدو كل نزمر نحبس الوقت وتشد ورا نروح للقاني النظام تصوح سيكي كريم ساعتين دقيقه تصوح ضاردين اش بوفا ملالو كي دي مقاره كان كيثر لي اني لا ندير لي سطوما كذا وضاردين غاش ما تدي 200 سنه
لكن شت دو ثفات لكن نصو ضربي خاطر تحفظ لا لا بارتي تحفظ لاكس تومبورال لكن نصو ضربي Voilà, l'inversion du temps et les trous divers carnent tordre l'espace pour aller d'un point à un autre sans compter le temps. Et ce n'est pas de la science-fiction, c'est des théories valables dans le cadre de la physique des particules actuelles, le cadre de la physique qu'on a en ce moment. En ce moment, on sait que il a quatre zones, les tiges, les fteuges, qui n'aiment pas. Ils me l'ont dit, tu le cas, tu as rien. Ils ont dit, tu as quoi, tu as dit, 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 من التسليم هذيس والكو ذي وخار كان كاشو طاذي غالي سيثري نظني ثي غالي فنس ميتين الف تيكو لا ثيتشو إيثري نظني إيثري ياو كمش طاها ثعوض قني يغالي طيش ثلاثة أربعة تيكو اللي طيش ذي ثري مش تطع خلاص أكو لان إيثري نظن الطاوض يفعذ مليح تيغال ذي ثري مليار مليار نقي ثري لان قي ثني ثيادك خرنس لا قالك دونك لي بروجي يجي لسباسي دو طون يجي مدنا ذاك سا بيرمي لعفذة دي فواياجي دان بوا نوتر رابيدمون Sans passer plusieurs années, c'est RZD en d'un point, par exemple, à Mars, au lieu de passer, je ne sais pas si c'est Assini, parce qu'il y a un Ardine, ça va aller plus, beaucoup plus vite. Depuis Einstein, c'est le précurseur du domaine. Il y a un Einstein. Est-ce que la science, depuis ils ont avancé un petit peu dans le domaine. Et on a dit que d'ici quelques années, on pourra voyager de cette façon-là. نبوظر الحوايج ورن في مالا ودني ناقلة نوخا خطر العلم وقد يخدم العلم فرحنا مليح اسم روضنا مسبوقا المغارس نظران ينور فيه مقرنت يتسمى نبوظ دي الوقت وين يفهم كان الحاجة ثانية تجاب في ناخرة تشجدت انا ريو انا خدم ديش لا ريفوليسو فهم ضيد العلم كنا كويغ العوام اسمي في ذا خدمة فيزيك نوكليار فيزيك اتوميك في ذا سيزي وزوان في ذا سي العام 80 ذا سول إمارن اسمي دوار قرونو بالقارة لي بروفيسور صغار نند وقلي جحظ نفهم كلش لام كان خمضين تاج دو دكتورا ان فيزيك دي بارتيكول تو تي كومبري دمناوي ورسولي غير راتاج دو دكتورا دونك دي بيضارة 1988 المي زراب لون نفهم إيقاح وغال كلش دا جديد تدا كان اثرنا كان كشوط نو الفانت دي مار لي ديكوفرت سيان لو بوزون زد زيرو لي بوزون دبل في سوسي توال تلدي زيرو في مالك يفرعك ونشتي ثورا نخدم لي زاكسيليراتور مقران ندا واكين ساعه ثوري ساعه 27 كيلومتر 100 متر داو ثمورث 800 متر راكين بال تريسيتي لا فاكتور تريسيتي نتخلص 375 مليون لورو وسكواس نتخلص او دي اف اي خطر نتا ديك ديزنوز غاس نكون نخدم من لا فيزيك نوكليار نتا ديك خدم من غادي ديزنوز انتريسي نورمال نتخلص ايه ناك سورا نبض داريون الوقت ديال لا فيزيك هي نظرة يكون دي فيون كان كيوت الحاجة هذا اللي انت كتبوا هذه وغال كلش ذا جديد هذه فغ ورزريض ملمي ورزريض نوالاقي ورزريض مواد جونفي ورزريض ثفسو ورزريض نكشوكا ورتعد دين تارا خمس سنين الماء تضران الحاجة أرى يصفرح نوك الدنيث أثن تستوهم قبل واحد خمس سنين نظن وبعد أثن تصفرح صافي تسيروت صنفت تسيروت لابوت دي بوندور تسيروت يسيفي تروفي لكلي تورا نزمر نسمي تساروس نزمر سنوني ان لدي الطاق ان عاود شو قلنا نرفار خاطر ثورا نزرا نحصل ناك 96 ذي 100 ما كما نوزن كنا قنطر 96 كيلو يقلع زداخلي شو نزرا هذا شو وانت نتا ولا تعين وانت نتا كويس نطرق الاق بانو عكنا كثل دي نوفا كنا كالبعض ضيقنا تمطوطنا غير كازيل دي الطاق ينا دثن تضرا خير نا خير دينو تجي تفهم على العلم كاين السنة كاكي انا هو التصميم فهم ضيد وريفان سنة رنو نزمر نوض انت دو ذي الوقت رجدة ثرذفير نزمر نوض انفدل لا بلانيتا كي نغي هو شغل شغل لي فيلم تاعدين دي سيونس فيكسيون ستار جيت ما تنزيط زعما تضرا كاين لي ورم هو تاعك تاع قوم لي قرويط ما تحبش الوقت يتدوا لك اي اس سيغي ثوره ما تخدم دي شونج دو ريشيرش نوكليير لان كي لا فرونتيير فرانكو سويس سي كوا تو رول دينا دا شو لا رول نيشدينا ذا كي نخدم نخدم غادي نخدم فرنسا سمين كذا فونكسيونير الحكومه فرنسا
Inkinisar, le statut nous de France, quand on est professeur des universités. Professeur des universités de France, il a quand même un peu de temps. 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 Nous avons fait la recherche, fait le vert. Le vert est le même que le centre de recherche nucléaire. Il a quand même un peu de temps. Il a fait la thèse de doctorat. Il a fait le mazien. بدون خمس سنين أكيني الباك رنون تلت سنين سمادة دولنا تزن دكتوراه ستمن سنين كل يوم يسعى لزيدي يسعى كل يوم يسعى ذا شوك سنة ذي ديني ما جيد كي يقوي ذا سنة ذي غذا قيد يعاون نص ساعة الفكرية هن وهناك لأنه يضع عند المزين كيك ساعة الفكرة سينيغية كينا ثن ديريجات خدماك راحوا نضبرها من الحكومة يشيني كالكو خميد لحسب باقين كاكاكي اثن ديريجي ريال مزيناكي اي دفن اني لنا كن كينيت تدافع تسمى ما كن ديريكتور دو ريشيرش نسن كاسني فكن افيك ان جوري لا تيست دكتور نسن لا فا ني هنا دي جافن حوايج جديدين من هنا ديال المزين ساقي لا ثين المزين داكي ساعه نطاس طاس القماش ورتو دي لا سيونس ني ثني دو لا شير فراش دي جافنين تنتفهمض باللي جو سوي ا لاج افيك مون اكسبيريونس ا لاج دو ديريجي à l'âge d'avoir des idées, d'engager des gens, de vérifier si mes idées sont bonnes, mais aussi je suis à l'âge de vous garantir les moyens, donc de trouver les moyens financiers, les facilités et des positions dans le centre de recherche européen parmi les Européens et tous les pays participants de la planète pour vérifier vos idées et vous exprimer correctement. Donc, je suis allé nous qui. C'est un si, selon les théories que l'on bon, que ce soit Darwin, que ce soit les théories, que ce soit les religions, à l'origine de l'Ève. Est-ce que de la science serait nous faite que l'Ève, qui dit l'Ève, même si dit que l'Ève, est-ce que tu participes à les théories de Darwin, c'est-à-dire l'Ève est partie de la phase de l'évolution? Non, la partie spirituelle chinoise, la partie spirituelle qui dit qu'il y a Adam ou Hawaz, il n'y avait pas de vie avant. ذا سقسي كذا أنا جرز ثلو كات مقلض تصل العباد كسان ديانة جنس دي قنص رمي في منطقة تصل العباد كسان ديانة سن ربي ونوحدس لأن تصل بويض نظن كسان تصل ربي ثن من المقل العلم اللي فحته كذا شو نسنا ذي في القايقين ليك ينظر ما يفقد كان كذي أدم الحواجي فقد كان كذي العباد در جات متوتي تكنان زار هورنا كان كيجي نا لان ثلاث دوني اقبل اد فغنا كاد العباد تكنان زار هورنا ثورا الومو سابيان سابيانس تكن مليح نجي سيد داون فيرنا كي نغا كي نر الحوث نغا كي نري غرداين نغا كي نر ثي زيت نغا كي نر ميكروب اسنا ثلاند كوا تنظر ترى الحقيقه كان تنظر دافيك دي في سيونتيفيك تصفر لوريجين نا سي ان اكسيدون. C'est un accident chimique avec un peu un orage électrique électromagnétique qui a créé des jouvenes, les premiers acides aminés. Les premiers acides aminés et des jouvenes, la première bactérie, la cellule dit ça. La cellule née, c'est par des accidents qu'il s'est divisé. Il a essayé de s'adapter. Des organismes un peu plus compliqués, plusieurs cellules, orales, des mammifères, des espèces. وغال فرند لي بيبادكس دونا في دارن وغال كل يوم سبيسياليزي دار ميد نبوض فرند فرند نكوني فهم مي لو كنا سيلي دان بو براغماتيك زعما دينا سا كونتر دي با لا ريليجيون سي بلي كذا صح يافي ان اكسيدون سي بدا تشي سي لا سيلول نا سي ان اكسيدون سي ان اسيد دامينيت تشدو تشدو ابري سا سي كومبليكي اي ابري بوز ديون واس طاس كي داون وي نطي واخذ مكه واخا ما كون في دارن تك مليح نجي سي داون نجعلو هاي لاربي يفقد يعدين الجرا غي ونعي رياض مو سابيان سابيان لا يزمر لحد خاطر يا با دو بروف كونتر تو لو كوستيون دي لا سيونس لا تسمو قض لا دي ان لا دي ان تاوني وار لا دي ان كركاز اكسال لا دي ان خاطر لي كروموزوم اكس لي كروموزوم يكريك لان سي اون ايكيب امريكان اوستراليان دور داك الدونيس اك في ركاز ناك كل يوم شدينس مقلنا وفان خاطر ديال ديان بورغاز وفان يون الكروموزوم وفان يتضري سان اكسيدون ان سيرتان ايبوك اي لاكسيدون وفان الساعه انت كل عباد الدنيا ثبتن بلي ياك شربوني لان ذرغاز ديال الدنيا ثاكي ضد شهر ديال الدنيا ثاكي جديتنا يوي نكداك سيون ورغاز تيلا وين النوم
فهمتيد دونك تيلاوين نو ماشي دون كيورا يا با دو بروف بلي ولاش حوا تيلاوين خاطر سي سي كومبليكي دو فير لا ميم شوز مرقس مرقس نو فا دي الكروموزوم نو فا لاكسيدون تيلاوين ساعه تنطر كروموزوم ولاش ديك لاكسيدون يتسمى الكروموزوم ساعه تونش لاكسيدون تفضى ريداون ساعه اسنات فالاب. Vu le développement de la science sur la est-ce que vous pensez qu'il y a des scientifiques une entité vivante comme une mécanique puisque le corps humain c'est juste une mécanique c'est des pièces détachées à changer on arrivera à changer que ce soit le cœur d'ailleurs on arrive à faire biologiquement des organes humains est-ce que dans les organes humains il n'y a pas quelque chose bon, on est l'orientation de la science sur elle est orientée vers plus le physique, la mécanique de l'humain, que plutôt faintis down, la chic down l'humain. Là, la roue. Est-ce qu'on arrive à Zeth, à Dneuf, enfin, la science s'orientera plus vers un petit peu la mécanique, à Drohan, faintis down l'humain, à Drohanot Khalkhan, l'Avd, n'a autre chose, un être, à Zeth Doum, à Zeth Darkouch. Est-ce que c'est Guiwar, mais. Il a pas de zorte, il a dit les laboratoires de Dneuf. الامريكان دي ليغليز ولا دي فرنسا تنادينا تدعوذن لكن نخلق الدنيا لكن خطر لكن تروح سي لا شيمي سي دي موليكول افيك دي اسيد اميني اتورال تخلق ديك اتجاف ديك سين اوتونومي تعيش وحدك البروفيت بور جينيرال دي لينيرجي ابري ات ديفيزي مانيس سي تون كور دونك يا بلان دو شيرشور كي سي مينتونون دونك دو كري دي اسيد دي موليكول دو بلوس ان بلوس كومبليكي de leur donner des excitations, donc électromagnétiques spécifiques ou autres, pour redémarrer, régénérer la vie d'Ixent. Et je suis persuadé que peut-être, même aujourd'hui, si ce n'est pas de l'éthique, il y a des gens qui ont déjà réussi. Donc c'est l'éthique en fait qui bloquait la science. Il y a l'éthique, mais il y a des chercheurs qui l'ont fait, mais je suis sûr que ça sera publié d'ici... on sera encore bientôt suivant. Donc d'ici 4-5 ans, on va... pouvoir montrer qu'il y a des gens en laboratoire qui sont partis par des molécules complexes à faire redémarrer quelque chose d'autonome et de vivant, comme pour les nanotechnologies. Donc on ne parle pas de clonage. On parle d'un assemblage atome par atome, et de remonter jusqu'en haut. Donc là, si tu veux encore compliquer ta question, tu n'as qu'à me dire, mais l'atome, qui c'est qui l'a fait? Je peux te remontrer, donc avec E égale MC carré, que dans l'atome le plus simple, qui est l'atome d'hydrogène, n'importe quelle étoile, étincelle, comme le Soleil, des plus grosses que le Soleil, peut fabriquer tous les autres éléments de la table, juste par réaction thermonucléaire, fabriquer tous les autres éléments de la table des éléments naturels, la table de Mendeleïev. Je peux te remonter aussi que pour fabriquer le proton, je peux remonter à ces composants qui sont des quarks, je peux remonter jusqu'à la formule ultime de E égale MC carré, et tu vas me bloquer, je ne saurais pas encore te répondre, tu vas me dire d'où vient cette énergie à partir de laquelle tu as créé la masse, tu as créé le proton, tu as créé des étoiles qui fait ceci, cela. Là encore, je n'ai pas la réponse. Mais peut-être un jour, on aura la réponse de comment le vide, d'ailleurs, avec un grand scientifique qui s'appelle Heisenberg, qui est décédé, ça fait longtemps en arrière, il arrive à t'expliquer que le vide, dans un vide vide, avec la mécanique quantique, on peut emprunter quelque chose pour lui rendre après. Peut-être qu'on a emprunté tout ce qu'on voit aujourd'hui juste au vide vide. Daron, j'ai une autre question. Les inconvénients de la science. Est-ce que la science aiguë, c'est quelqu'un du poids positif? Parce que d'après Knudner Sidina, il y a des choses bien, c'est vrai que le but ultime, c'est d'arriver à quelque chose de réel, enfin, l'humanité. Mais est-ce que vous n'avez pas créé le Hwaj Nidon qui ont vraiment porté atteinte à l'intégrité de l'humain et à l'humain en lui-même? Knudner Sidina, la recherche aiguë, au départ, c'est les bombes. Est-ce que tu as une traite de la science ou de la aussi à d'autres choses? En fait, ce que j'aime bien dans tes questions, donc elles sont tellement intelligentes qu'elles contiennent déjà les éléments de réponse en elles. Et d'ailleurs, ce que j'aime encore bien avec l'intelligence de tes questions et de vos questions tous ici, c'est qu'elles ont un lien par rapport aux questions qui ont été posées avant. La question qu'on a tout à l'heure, on était en train de discuter de l'évolution. Est-ce qu'il y a un bon Dieu qui t'a un jour apparu pour retailler le singe pour qu'il ressemble à nous ou pas? Ou c'est juste les accidents de la nature qui ont fait comme ça, donc dans cette évolution. Donc,
Maintenant, ce qu'on retrouve en commun avec tous les mammifères, puisqu'on est des mammifères, c'est ce vouloir de dominer, ne serait-ce que dominer les femelles pour se marier, s'accaparer toutes les femelles. Donc dans notre religion, la religion de l'islam, les gens de Daesh, ils vont tous avoir 72 vierges au paradis. Donc là, le fait de s'accaparer des richesses, d'être meilleur que les autres, plus fort, décider à leur place et les tuer, on le partage avec tous les mammifères. Donc nous, maintenant, puisqu'on arrive à vivre en société, donc on arrive à exclure la méchanceté apparente, on a inventé, la méchanceté, ça devient un moyen économique, une pression économique. Donc quand on fait de la science, c'est les humains qui ont une contrainte économique énorme, donc ils veulent dominer par l'économie, donc par l'avoir, c'est normal qu'il peut y avoir des dérives dans la science. Donc c'est normal qu'on puisse faire, par exemple, des produits génétiquement modifiés sans tester, sans être à 100% sûr qu'ils vont faire du mal à l'espèce humaine ou à des gens qui consomment. S'ils m'assurent des gros bénéfices tout de suite, je m'en fous. Allah est belk. Donc on peut commencer par Fabius en France qui a vendu le sang froid contaminé du sida aux années 80. On a tué 200 000 Français. On peut remonter en Algérie où on importe des produits qu'on ne donne même pas aux vaches en France, qu'on les donne aux enfants en Algérie. Mais c'est tout ça, c'est l'avidité humaine. Ça prouve qu'on a des choses très très liées avec les êtres humains qui, dans la même espèce, arrivent à manger les enfants des autres, ne serait-ce que pour se nourrir ou pour s'amuser avec. Donc cette science, d'ailleurs, cette avidité a créé l'énergie nucléaire dont on parlait tout à l'heure et même le traitement des cancers avec, mais on n'aurait jamais pensé à faire des recherches approfondies dans les recherches nucléaires si on ne voulait pas détruire la moitié de l'humanité avec. C'est ce qu'ils ont fait les Américains et les Russes. Donc l'idée initiale, ce n'était pas de faire de l'électricité, c'était détruire. Et ça, on l'a, c'est inné en nous. Donc en gros, maintenant, ça prendra du temps. C'est parce qu'en fait, c'est un problème, c'est une gangrène qu'on a dans notre race, dans toute la race des mammifères. Donc les mammifères, maintenant, si tu fais un déséquilibre dans l'Atlantique, tu vas avoir tout un tas d'espèces qui vont disparaître. Ils se font manger par quelqu'un d'autre. Si tu soignes, par exemple, les orques d'un virus qu'ils ont, qui les tuent de temps en temps, tu n'auras plus pas mal d'espèces de pingouins, de machins vont disparaître. Puisque la population des orques va exploser, ils vont manger. Il n'y a pas de pingouins. Dans 3 ans, il n'y a pas de pingouins. Je l'ai à neuf. C'est des mammifères, on partage ça avec eux. Donc la bombe atomique a été faite pour montrer ça, carte sur table. Mais c'est avec l'évolution, un peu moins de guerre, un peu de ceci, un peu de cela, qu'on a évolué vers ça. Donc le problème, ce n'est pas un problème de la science, c'est le problème de l'homme. Le problème dont tu me parles, Karim, tout à l'heure, c'est pas que la science a des problèmes, c'est l'homme qui a des problèmes et il pense d'abord à lui-même, à sa puissance, à sa richesse, avant de penser aux autres. Donc, dans chaque homme sommeille un monstre qui peut sacrifier la moitié de l'humanité pour souvir un besoin aussi bestial que d'épouser la fille qu'il veut avoir. Vax Xadanes qui se demande en collaboration avec des universités algériennes, ça reste le domaine directement d'une université française où ça t'arrive au moins d'avoir des gens qui viennent de là-bas pour participer aux thèses ou de faire au moins des doctorats ici en France, en collaboration. تمرت الجزائر نبدا سي تيزي وجو الا سعداويش في تيزي وجو اي سالي دكتور وان سنه ديش قعيو نو سنه قد يروح نشاركيث يخدم زين هذا يخدم ذاي الا يون شيخ نير ندغي يخدم سعداويش في قرنص بورنان سي ان بروفيسور دي كندا دي شي كوتومي غرا ديرو سام يوسف نشرك ذا ندا سنسي شي كوتومر ذاي من كاسنش قاع سيجار شي كوتومي لي جون نيفون سمحيي إلا ذا عن لونيفرسيتي لو اس تي اش بيس قرن هو البوم دين دي الجزائر خدم مع سنين كونفيرونس نعسنات نتسناد نبدل ذا عن لي دكتورون لي شواخ مي دي الجزائر سعنا التصينات التصلا لونتور دون لا ديسيزيون دو بورسيفر ان سوجي دو ريشيرش وان اوتر دونك سعنا ماشي تسد زمرون زميرارا j'allais dire mon problème avec les gens qui sont en Algérie, c'est qu'eux-mêmes, même si je les crois très compétents, il est très possible de faire de la bonne science à l'échelle mondiale,
quand ils sont en Algérie, ils arrivent à s'autoconvaincre qu'ils ne peuvent rien faire. Donc on prend un prof en Algérie, je le sors ici, il se sent capable de faire tout de suite. Je vais le voir en Algérie, il te dit ici, je ne peux rien faire. Même pas régler un poste radio pour capter la chaîne 1 d'Algérie.